قرب موسيٰ اور هي قرب موسيٰ اور هي قرب محمد اور هي طور سينا اور هي عرش معليٰ اور هي. قابل صد احترام واجب الاحترام معزز حاضرين جماعت منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو ۽ اسٽيج تي موجود علماء ڪرام ۽ استاد العلماء حضرت مولانا سائين شبير احمد چاچڙ صاحب ۽ ديگر دوست مان اوهان دوستن جي خدمت عاليه ۾ رب ڪريم جي ڪلام مقدس منجهان تلاوت ڪئي آ. رب ڪريم جي بارگاھ الاهي ۾ دعا آهي ٻڌڻ ٻڌائڻ سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري اوهان جي تشريف آوري، دوستن جو جاني مالي تعاون الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي سڀ چئو آمين. مدرسه دارالقرآن حماديه جي طرفان جلسه معراج النبي صلي الله عليه وسلم جي عنوان سان هي پروگرام هلي رهيو آهي. مولانا عبدالرحمان صاحب جن جي حڪم ۽ اصرار ۽ سڪ ڀري سڏ تي مان به حصو ڳنڍڻ جي لاء حاضر ٿيو آهيان. رب تعاليٰ سمورن جي حاضري پنهنجي بارگاھ الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. رجب المرجب جو مهينو آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو معراج مهينو رجب المرجب جو نماز جهڙو عظيم تحفو مليو. مهينو رجب المرجب جو حضرت امير معاويه جي وفات مهينو رجب المرجب جو حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي جي ولادت مهينو رجب المرجب جو حضرت امام ابو حنيفه رحمة الله عليه جي وفات مهينو رجب المرجب جو اڄ دارالقرآن مدرسه حماديه جي طرفان هي عظيم الشان جلسو آ مهينو رجب المرجب جو. اوهان کي معلومات آ الحمدلله مدرسي جو بنياد پئجي چڪو آ. دوستن کي آگاهي جي لا برڪت خاطر دوستن هي جلسو سجايو آ. عزيز دوستو ڀائرو ۽ بزرگو اهي علماء سڳورا طرح طرح جون تڪليفان برداشت ڪري دين جو ڪم ڪن پيا تان ته دوستن کي آگاهه به ڪجي ته ماشاءالله مدرسي جو بنياد بئجي چڪو آ ته عزيز دوستو ڀائرو ۽ بزرگو توهان اسان کي مفت ۾ قرآن پاڪ جي تعليم مهيا ٿئي پئي. هن قرآن پاڪ جي تعليم جي لا هن قرآن عظيم کي سکڻ جي لا صحابه جون وڏيون قربانيون آهن. توهان اسان کي هي مفت ۾ قرآن پاڪ جي تعليم ملي پئي. الحمدلله شهر شهر بستي بستي ۾ مدرسا آهن. مفت قرآن پاڪ جي تعليم ملي پئي. هي عالم سڳورا مدرسن جا مهتمم چندو ڪري ٽڪو ٽڪو ميڙي استادن جون پگهاران ويچارا هي پروگرام جهان هلائن پيا ته اهي مدرسا استادن جون تنخواهون طلبا جو کائڻ پيئڻ اهو توهان دوستن جي ئي سهڪار سان ٿئي پيو اهو توهان جو حصو آهي انشاء الله الله پاڪ توهان کي ان جي آخرت ۾ مزدوري ضرور ڏيندو. هن قرآن پاڪ جي تعليم جي لا صحابه پنهنجي عزت قربان ڪئي، عظمت قربان ڪئي، جان جي قرباني، مال جي قرباني، عزت ۽ آبرو جي قرباني. توهان اسان کي قرآن واري تعليم مفت ۾ ملي آهي ان جي ڪري قدر ناهي. مان هڪڙي سيرت جي ڪتاب جو مطالعو ڪيو. مديني کان چند ميلن تي بستي آ. 17 سالن جو نوجوان امام الانبياء محمد مصطفيٰ جو ڪلمو پڙهي نبي سين جو صحابي بڻيو. گهر جو موٽي ويو ته ابو امان ناراض ٿي ويو. هو ڪفر جي حالت ۾ آ. چي تون ڪلمو ته پڙهي آيو آهين، ڏسون تون نبي کان تعليم ڪيئن ٿو وٺين. پوء ابي امان کي چوڻ لڳو، گهٻرايو نه، جنهن نبيء جو ڪلمو نصيب ڪيو آ ته محمد جي تعليم به ملندي. ڏاڏيان چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو صحابي ابو اما وڏو وڏي سختي ڪندا پيان امام الانبياء محمد مصطفيٰ جي قرآن جي تعليم کان توکي پري رکڻو آ پر امام الانبياء محمد مصطفيٰ جو صحابي ڇا ڪندو آ جيڪي امام الانبياء محمد مصطفيٰ جي مديني ڏانهن قافلا موٽندا ها گهٽ تي بيهندو پڇا ڪندو آ توهان ڪاڏي ويا هو چي محمد جي مديني چي توهان محمد مصطفيٰ کان قرآن سکيو آ چي ها قرآن سکڻ جي لاء محمد جي محفل ۾ حاضر هياسي چي ڪيترو توهان محمد کان قرآن سکيو آ ڪنهن کي آيت ياد هوندي هئي ڪنهن کي لائن ياد آ ڪنهن کي رڪوع ياد آ الله اڪبر ڪبيرا قافلي وارن کان قرآن پڇندي پڇندي 3 سالن ۾ سارو محبوب محمد جو قرآن ياد ڪيو آ. چئو نه سبحان الله توهان اسان کي هي قرآن واري تعليم مفت ۾ ملي آ ان جي ڪري توهان اسان کي قرآن جو قدر ناهي. الله اڪبر ڪبيرا پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيوايو. مان وعظن ۾ چوندو آهيان قرآن جي تعليم تڏهن عام ٿيندي جڏهن توهان اسان جو تعاون عالمن سان هوندو، حافظن سان هوندو، ان مدرسن جي مهتمم سان هوندو. الله اڪبر ڪبيرا هي توهان جي پاڙي جو ادارو تعمير ٿي رهيو آ، توهان اسان جي مٿان حق ٿو بڻجي، اها ڳالهه لازم آ، ان مدرسن وارن سان تعاون ڪيو. الله اڪبر ڪبيرا تو دنيا جو انسان دنيا ۾ مزدوري ڪندو آ، دنيا ۾ مزدوري ملندي آ، پر ان مزدوري جي ان مزدوري جي تڪليف جو ان تڪليف جو بدلو ان ڏهاڙي ملندو. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو فرمان آ جيڪو قرآن پاڪ جي تلاوت ڪندو آ. الله اڪبر ڪبيرا بخاري جي حديث آ، امام الانبياء فرمايو ته الله تبارڪ و تعالي حرف حرف تي 10 نيڪيون عطا فرمائيندو آ. چئو نه سبحان الله ۽ امام الانبياء اهي به جملا فرمايا مان محمد مصطفيٰ توهان کي ائين ڪونه ٿو چوان، الف لام ميم هڪ حرف آ، امام الانبياء فرمايو الف الڳ آ، لام الڳ آ، ميم الڳ آ، الف تي 10 نيڪيون، لام تي 10 نيڪيون، ميم تي 10 نيڪيون. اڄ هن قرآن پاڪ کي ڪوئي پڙهڻ جي لاء تيار ناهي، پوء مان وعظن ۾ چوندو آهيان جيڪڏهن الله تبارڪ و تعالي قرآن ۾ اعلان ڪري ها حرف حرف تي 10 رپيا ملندا ته پڙهي پڙهي انڌا بڻجي وڃون ها. الله اڪبر ڪبيرا مان وعظن ۾ چوندو آهيان هن قرآن جي مزدوري جو قدر تڏهن ٿيندو جڏهن توهان اسان جي عملن جا چٺا کلندا. چئو نه سبحان الله هي قرآن ڪنهن جو صدقي مليو آ، محمد مصطفيٰ جي برڪت آ. مان وعظن ۾ چوندو رهندو آهيان عزت ملي آ محمد جي برڪت آ، عظمت ملي آ محمد جي برڪت آ، صداقت ملي آ محمد جي برڪت آ، عدالت ملي آ محمد جي برڪت آ، سخاوت ملي آ محمد جي برڪت آ، شجاعت ملي آ محمد جي برڪت آ، حڪمت ملي آ محمد جي برڪت آ، نماز ملي آ محمد جي برڪت آ، جنت ملندي محمد جي طفيلي. چئو نه سبحان الله. اڄ دنيا جو اوندهو دستور آ، دنيا چوندي آ امير اهو آ جنهن وٽ پئسو آ، امير اهو آ جنهن وٽ مال آ، امير اهو آ جنهن وٽ ملڪيت آ. نظر ڪجان الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جا صحابه، امام الانبياء فرمايو، اي مان محمد جا صحابيو، ٻڌايو ته سهي، دنيا ۾ مفلس ڪير آ، سڃو ڪير آ، حقير ڪير آ، فقير ڪير آ؟ امام الانبياء جا صحابه عرض ڪرڻ لڳا، آقا، جنهن وٽ پئسو ناهي، جنهن وٽ مال ناهي، جنهن وٽ ملڪيت ناهي، اهو سڃو آ. امام الانبياء فرمايو، نه نه، حقيقت ۾ مفلس اهو آ. امام الانبياء فرمايو، جڏهن حساب ڪتاب وارو ڏينهن ٿيندو، امام الانبياء فرمايو، هڪڙا اهڙا هوندا، اهڙا هوندا، عملن جا انبار کڻي ايندا، نيڪين جا انبار کڻي ايندا، نماز جا ثواب، حج جا ثواب، زڪوات جا ثواب، نيڪين جا ثواب، قرآن پاڪ جي تلاوت جا ثواب. امام الانبياء فرمايو، جو ثوابن وارو پلڙو وزني هوندو، ثوابن وارو پاسو ڀاري هوندو. امام الانبياء فرمايو، وري ٻئي پاسيڙو ماڻهو بدلي وٺڻ وارن جي قطار هوندي، هڪڙا عرض ڪندا، الله، اهو نيڪيون ته وڏي وڏيون ڪري آيو، پر دنيا ۾ اسان جا ڪونڌر ڪهي آيو. الله، اهو نيڪيون ته وڏيون ڪري آيو، پر منهنجي دل آزاري ڪري آيو. الله، اهو نيڪيون ته وڏيون ڪري آيو، منهنجي زمين ڦٻائي آيو. الله، اهو نيڪيون ته وڏيون ڪري آيو، منهنجا ٻنا سوري آيو. انهي ڄاڙ بدلي ۾ زمين ته ڪونه هلندي، پئسو ته ڪونه هلندو، سڪو ته ڪونه هلندو. امام الانبياء فرمايو، چور سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، ان ڏياڙي بدلي ۾ پئسو ڪونه هلندو، مال ڪونه هلندو، ملڪيت ڪونه هلندي، زمين ڪونه هلندي. امام الانبياء فرمايو، الله تبارڪ و تعالي، الله تبارڪ و تعالي نيڪيون ڪٽيندو ڪٽيندو هنن کي ڏيندو ايندو، نيڪيون ڪٽيندو ڪٽيندو انهن جي ترازو ۾، انهن جي پلڙي ۾ رکيو اينديون. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، ايتري قدر بدلي وارا ماڻهو وڌي ويندا، هن جا ثواب ختم ٿي ويندا، پر بدلي وارا ماڻهو اڃا بچي پوندا، عرض ڪندا، الله، هن جون نيڪيون ته پوري ٿي ويون، الله، هن جا ثواب ته پورا ٿي ويا، رب، اسان کي بدلو ڪيئن ملندو؟ امام الانبياء محمد مصطفيٰ فرمايو ته الله تبارڪ و تعاليٰ وري انهن بدلي وارن جا گناهه ڪٽيندو، هن جي پلي ۾ رکيو ويندو. پاڪ نبي فرمايو، کڻي ته نيڪين جا انبار آيو هو، پر آخرت ۾ سڃو بڻجي ويندو. قدر ڪر قرآن جو، الله اڪبر ڪبيرا. ان ڏياڙي عملن جو عملن وارا چٽا کليا ته توهان اسان کي قدر پوندو. بخاري جي حديث آ، حديث نمبر 10. امام الانبياء فرمايو، المسلم من سلم المسلمون من لسانه ويده. پاڪ نبي فرمايو، حقيقي مسلمان اهو آ جنهن جي هٿن ۽ زبان کان مسلمان محفوظ هجن. مان اوهان کان پڇندو پيو آ، اڄ هٿن مان ڪو مسلمان محفوظ آهي؟ نه. زبان مان ڪوئي محفوظ ناهي؟ نه. تازو واقعو ٿيو آ نواب شاهه جي اندر، زمين ساڳي پئي آ، ڀتر ساڳيا پيا ڏي. هن زمين جي لاء ظالمن پنج ڪونڌر ڪهي ڇڏيا. هي توهان سان وٽ انسانيت جو قدر آ. سکر ۾ تازو ڪل واقعو ٿيو آ، وڻن تان ٽي سڪا ڀائر شهيد ٿي ويا. الله اڪبر ڪبيرا. امام الانبياء فرمايو، حقيقي مسلمان اهو آ جنهن جي هٿن کان مسلمان محفوظ رهن. اڄ مسلمان محفوظ ناهي، نياڻين جي عزت محفوظ ناهي. چوڪ تي ويٺو آ گلا، گهر ۾ ويٺو آ گلا، اوطاق تي ويٺو آ گلا، هوٽل تي ويٺو آ گلا. توهان اسان ۾ نالي جي مسلماني رهي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي تعليم ڪاٿي بيٺي آ؟ ڪردار ڪاٿي بيٺو آ؟ توهان اسان جا ڪرتوت ڪاٿي بيٺا آهن؟ پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جا صحابه امام الانبياء اعلان فرمايو اهو ڪهڙو صحابي آ؟ حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه اهو صحابي اهو صحابي آ جيڪي امام الانبياء حڪيم هذه الامه سڏيو آ. اي ابو درداء تون مان محمد جو امت جو حڪيم آ. حضرت ابو درداء روايت ڪندو پيو آ پاڪ نبي فرمايو اي مان محمد جا صحابيو توهان کي اهڙي عبادت ٻڌايان جيڪا نفلي نماز کان مٿي آ، جيڪا نفلي روزن کان مٿي آ، جيڪا صدقي کان مٿي آ. حضرت ابو درداء ٿو فرمائي، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ ڪائي ڀلي ڳالهه ٻڌائڻ چاهيندا ها، ان انداز ۾ شفقت ڪندا ها جو صحابه جي پڇڻ جي لاء جواب ۾ محبت پيدا ٿئي. حضرت ابو درداء ٿو فرمائي، امام الانبياء اهي جملا فرمايا، اهڙي توهان کي ڪا عمل ٻڌايان، اهڙي شيء ٻڌايان جيڪا نفلي نماز کان مٿي آ، نفلي روزن کان مٿي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جا صحابه جواب جي لاء بي تاب ٿي پيا. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جا صحابه عرض ڪرڻ لڳا، آقا اها ڪهڙي ڳالهه آ؟ امام الانبياء فرمايو، هڪ مسلمان ٻئي مسلمان سان ايترو ته وڙهيل آ، ايترو ته لڙيل آ، ايترو ته جهيڙو آ، هڪ ٻئي جو منهن ڏسڻ جي لاء تيار ناهن. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، اگر ڪو وڃي ڪري انهن جو صلح ڪرائيندو آ، جهيڙو ختم ڪرائيندو آ، پاڻ ۾ ايڪو ٻڌي جو درس ڏيندو آ. امام الانبياء فرمايو، هڪ مسلمان جو ٻئي سان صلح ڪرائڻ، هڪ مسلمان جو ٻئي سان ٽاء ڪرائڻ، امام الانبياء محمد مصطفيٰ فرمايو ته نفلي نماز کان مٿي آ، نفلي روزن کان مٿي آ، صدقي کان مٿي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو فرمان آ. چئو نه سبحان الله اوهان کي مان ٻڌايان امام الانبياء محمد مصطفيٰ جي جڏهن صحت ڪامل هئي جڏهن امام الانبياء ٺيڪ ٺاڪ ها امام الانبياء مسجد نبوي ۾ هڪڙو مرتبه نماز نه پڙهائي هئي حضرت عبدالرحمان بن عوف ٿو فرمائي امام الانبياء محمد مصطفيٰ کي پتو لڳايو ويو پاڪ نبي ڪاڏي ويا نظر ڪو نه پيا اچن حضرت عبدالرحمان امام الانبياء محمد مصطفيٰ جو صحابي آ، فرمائيندو پيو آ، نماز جو ٽيم ختم ٿيڻ وارو آ، امام الانبياء ڪو نه آيا، حضرت عبدالرحمان نماز پڙهائي آ، پاڪ نبي امام الانبياء جي جڏهن صحت ڪامل هئي، زندگي ۾ مسجد نبي مان هڪڙو مرتبه نماز ۾ غير حاضر رهيا ها، حضرت عبدالرحمان بن عوف ٿو فرمائي، مان امامت واري مصلي تي نماز پڙهائي آ، نماز پڙهائڻ کان بعد ۾ امام الانبياء محمد مصطفيٰ ٿوري دير کان بعد آيا، مان عرض ڪيو آقا اڄ اوهان نماز تي ڪو نه هيو، مان امامت واري مصلي تي، امام الانبياء فرمايو اي عبدالرحمان بن عوف فلاڻي جڳهه تي جهيڙو ٿيو هو، خون ريزي جو خدشو هو، مان محمد مصطفيٰ امامت وارو مصلو ڇڏي، نماز جو ٽيم ڇڏي، مان محمد مصطفيٰ صلح جي لاء نڪري ويو هوم. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ انسانيت جو قدر سيکايو آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي تعليم ڪاٿي بيٺي آ، توهان اسان جو ڪردار ڪاٿي بيٺو آ. ۽ ٻئي نمبر تي امام الانبياء ٿوري دير ۾ وري اعلان فرمايو، پاڪ نبي فرمايو، ٻه مسلمان پاڻ ۾ وڙهن پيا، قاتل به جهنمي آ، مقتول به جهنمي آ، جنهن قتل ڪيو اهو به جهنم ۾ ويندو، جيڪو قتل ٿي ويو اهو به جهنم ۾ ويندو. صحابه عرض ڪيو، يا رسول الله! جنهن قتل ڪيو اهو ته ظالم آ، جيڪو قتل ٿي ويو اهو جهنم ۾ ڪيئن ويندو؟ پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، اگر ميدان آ، ميدان آ، هو به وڙهڻ جي لاء آتو آ، هي به وڙهڻ جي لاء آتو آ، هن به تلوار اڀي ڪئي آ، هن به تلوار اڀي ڪئي آ، هن جي دل ۾ اها اڪير هئي، مان اڳي وار ڪري هن کي ظلم ڪري قتل ڪندم، هن جي. لڪير اها هئي، هن کي مان قتل ڪندم. هو چوندو پيو آ، هن کي مان قتل ڪندم. پاڪ نبي فرمايو، آيا ته ٻئي قتل جي ارادي سان هو، پر هي نمبر کڻي ويو، هي به جهنمي آ، هي به جهنمي آ. امام الانبياء فرمايو، ها اگر مسلمانن جو جهيڙو ٿيندو پيو آ، هڪڙي جي قتل جي قتل ڪرڻ جي نيت ناهي، پر هن ظالم ظلم ڪيو آ، اتي جيڪو قتل ٿي ويو، اهو جهنمي ناهي، هي جهنمي آ. اگر ٻئي قتل جي نيت سان آيا، قاتل به جهنمي آ، قاتل به جهنمي آ، مقتول به جهنمي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ ڪعبة الله جو طواف ڪندي اعلان ڪيو هو. چئو نه سبحان الله. امام الانبياء ڪعبة الله جو طواف ڪري رهيا هئا، حضرت عبدالله بن عمر گڏا. امام الانبياء محمد مصطفيٰ ڪعبة الله ڏي نهاري ڪري پاڪ نبي فرمايو، اي الله جا ڪعبا، تنهنجي به عزت مٿي آ، تنهنجي به عظمت آ، تنهنجو به مقام آ، تنهنجو به وقار آ. اي الله جا ڪعبا، تو در دنيا سلامي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو صحابي حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، ٿوري ڪو دير کان بعد ۾ امام الانبياء فرمايو، اي الله جا ڪعبا، پر هڪڙي هستي آ جنهن جي عزت آبرو حرمت تو کان به مٿي آ. حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، مان ڪن کولي ڪري امام الانبياء محمد مصطفيٰ جي فرمان جي انتظار ۾ بيٺو آ. ٿوري دير کان بعد ۾ امام الانبياء فرمايو، اي الله جا ڪعبا، تنهنجي به عزت مٿي آ، تنهنجي به عظمت مٿي آ، تنهنجو به مقام مٿي آ، تنهنجو به وقار مٿي آ. اي الله جا ڪعبا، پر هڪ مسلمان جي عزت، هڪ مسلمان جي آبرو، هڪ مسلمان جي حرمت ڪعبا توکون به مٿي آ. مفتي محمد تقي صاحب پنهنجي ڪتاب ۾ لکيو آ، جنهن ناحق مسلمان جو قتل ڪيو، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو. ڪنهن مسلمان جي ناحق زمين ڦٻائي، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو. ڪنهن مسلمان جي مٿان ظلم ڪيو، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو. پاڪ نبي فرمايو، الظلم ظلمات يوم القيامه. امام الانبياء فرمايو، هي ظلم ڪرڻ وارا ماڻهو قيامت واري ڏهاڙي انڌيري ۾ هوندا. مان اوهان کان پڇندو پيو آهيان، توهان اسان جي سامهون ڪو الله جي ڪعبي جي مٿان حملو ڪري، غيرت گوارا نه ڪندي، خون ٿي ويندا، رت جون نديون وهي وينديون، قهر ٿي ويندا، پر اسان الله جي ڪعبي جي بي حرمتي برداشت نه ڪنداسين. الله اڪبر ڪبيرا. جي ناحق مسلمان جو قتل ڪيو، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو. جي ناحق ڪنهن جو پلاٽ ڦٻايو، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي تعليم ڪاٿي بيٺي آ، توهان اسان جو ڪردار ڪاٿي بيٺو آ؟ اي پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ، تنهنجي مقام تون قربان وڃان، تنهنجي عزت تون قربان، تنهنجي عظمت تون قربان، تنهنجي تعليم تون قربان. مان کي عرض ته ڪرڻو هو معراج جي حوالي سان. مان وعظن ۾ چوندو آهيان، دنيا چوندي آ معراج محمد مصطفيٰ جو شان آ. مان به وعظن ۾ چوندو آهيان، معراج محمد جو شان به آ، پر الله جي نج توحيد به آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. حضرت علامه جلال الدين سيوطي رحمت الله عليه ڪتاب ۾ واقعو آندو آ، آسمان ۽ زمين جو پاڻ ۾ ٽڪر ٿي ويو. آسمان چوندو پيو آ، زمين توکان مقام منهنجو مٿي آ. چي دليل ڪهڙو آ؟ چي ستارا مون ۾، سورج مون ۾، سج مون ۾، تارا مون ۾، ملائڪ مون ۾، حورا مون ۾، جنت مون ۾. جلال الدين سيوطي رحمت الله عليه ڪتاب ۾ واقعو لکيو آ، زمين هڪ ئي ڌڪ هنيو محمد مون ۾. چئو نه سبحان الله. انهي ٽيم تي آسمان دعا گهري آ، الله هونء ته مان زمين کان نعمتن ۾ مٿي آ الله، پر محمد مصطفيٰ زمين ۾ آ، محمد مصطفيٰ زمين ۾ آرامي آ، ان جي ڪري محمد مصطفيٰ جي رهڻ جي ڪري زمين مون کان مقام ۾ چڙهي وئي. الله ان محمد جي ديدار زيارت مان کي به ڪراء. مان وعظن ۾ چوندو آهيان، جي دنيا جي اندر دنيا جا گل ميڙي مقابلو ڪنداسين، گلاب جي گل. گل جو مقابلو ناهي، موتي گڏ ڪنداسين، ياقوت مرجان جو مقابلو ناهي، شهر گڏ ڪنداسين، مڪي مديني جو مقابلو ناهي، شهر گڏ ڪنداسين، مڪي مديني جو مقابلو ناهي، صحابه گڏ ڪنداسين، صديق اڪبر جو مقابلو ناهي، نبي گڏ ڪنداسين، محمد جو مقابلو ناهي، مهينا گڏ ڪنداسين، رمضان جو مقابلو ناهي، ڏينهن گڏ ڪنداسين، جمعي جي ڏينهن جو مقابلو ناهي، راتيون گڏ ڪنداسين، قدر واري رات جو مقابلو ناهي، جي نبين جا معراج گڏ ڪري ڀيٽ ڪنداسين ته محمد مصطفيٰ جي معراج جو مقابلو ناهي. ڏاڍا تو سبحان الله. فضل رب الاوليٰ. ٿڪل هو جلسو اڃا هاڻي شروع آ ماکي به ڪاٿي پهچڻو آ ڏاڍا چئو سبحان. فضل رب الاوليٰ اور ڪيا چاهيي مصطفيٰ مل گئي اور ڪيا چاهيي. ڏاڍا چئو سبحان الله الله اڪبر ڪبيرا. مان وعظن ۾ اها به ڳالهه چوندو آهيان ڪي دوست جي پوک گهمڻ ويندو آهيان زمين گهمڻ ويندو آهيان سبحان الله واهه جي تنهنجي پوک ٿي آ واهه جي تنهنجي جواني آ سبحان الله واهه جو تنهنجو بنگلو آ سبحان الله واهه جو اڄ سينگار ڪري ويندو پيو آهيان سبحان الله. جڏهن امام الانبياء محمد مصطفيٰ محمد مصطفيٰ جناب جبريل سان سنبري ڪري سينگار ڪري معراج تي وڃن پيا ته الله به تو سبحان جا جملا فرمايا. ڏاڍا تو سبحان الله، توهان به چئو سبحان الله. نظر ڪجان هر هڪ نبي کي الله تبارڪ و تعالي معراج ڪرايو آ امتحان جي صورت ۾. نظر ڪجان الله اڪبر ڪبيرا. حضرت آدم نبي معراج ڪيو آ زمين تي، يعني حضرت آدم نبي جي نبوت زمين تي آ ته معراج به زمين تي آ. جڏهن ابراهيم خليل الله حضرت ابراهيم خليل الله جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. اسماعيل نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. يوسف نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. دانيال پيغمبر جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. يوسف نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. محمد مصطفيٰ صرف زمين وارن جي لاء نبي ناهي، محمد مصطفيٰ فرشن جو نبي آ، عرشن جو نبي آ. ڪو وستي جو نبي، ڪو هستي جو نبي، ڪو علائقي جو نبي، ڪو قوم جو نبي، ڪو خطي جو نبي، ڪو تمام زماني جو نبي، ڪو وقت جو نبي، پر محمد مصطفيٰ اهو نبي آ شمال جو نبي، جنوب جو نبي، مشرق جو نبي، مغرب جو نبي، امامن جو نبي، عديلن جو نبي، شهيدن جو نبي، غازين جو نبي، محققن جو نبي، مدققن جو نبي، مفسرن جو نبي، عربين جو نبي، عجمين جو نبي، نورين جو نبي، نارين جو نبي، هارين جو نبي، اميرن جو نبي، غريبن جو نبي، ڏاڍن جو نبي، لاچارن جو نبي، طالبن جو نبي، عالمن جو نبي، صالحن جو نبي، محمد مصطفيٰ نبين جو نبي آ. ڏاڍا تو سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ اهو نبي آ. حضرت آدم نبي توحيد جي تبليغ ڪئي آ پر الله ڏٺو ناهي. ابراهيم نبي توحيد جي تبليغ ڪئي آ، الله ڏٺو ناهي. اسماعيل نبي توحيد جي تبليغ ڪئي آ، الله ڏٺو ناهي. يوسف نبي توحيد جي تبليغ ڪئي آ، الله ڏٺو ناهي. رب ڪريم جي ربوبيت جو جيڪو عيني شاهد آ ان هستي جو نالو چئو محمد آ. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي جڏهن وڃڻ جو وارو آيو، مان معراج جي تفسير ۾ ڪونه ويندم، ڇا جي ڪري ته واقعو وڏو آ. الله اڪبر ڪبيرا. معراج جو ذڪر ڪاٿي آ؟ قرآن ۾ آ. هن قرآن ۾ ٻن راتن جو ذڪر آ، ٻن ذاتن جو ذڪر آ، هڪ معراج واري رات، ٻي هجرت واري رات. قرآن جو نزول رات جو آ، محمد جو معراج رات جو آ، محمد جي هجرت رات جو آ. هن قرآن ۾ ٻن راتن جو ذڪر آ، ٻن ذاتن جو ذڪر آ، هڪ رات معراج واري، ٻي رات هجرت واري. هڪ ذات محمد جي، ٻي ذات تو صديق اڪبر جي آ. چئو نه سبحان الله معراج ۾ ساٿي ڪير آ؟ ساٿي ڪير آ؟ جناب جبريل آ. هوڏي هجرت ۾ ساٿي ڪير آ؟ صديق اڪبر آ. جبريل به امين آ، صديق به امين آ. جبريل کي امانت قرآن مليو آ، صديق کي امانت محمد مصطفيٰ واري جو ملي آ. ڏاڍا تو سبحان الله پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي جڏهن وڃڻ جو وارو آيو الله اڪبر ڪبيرا جناب جبريل عرض ڪندو پيو آ الله تنهنجي محمد کي ڪيئن جاڳايان الله ڪپڙن کي وٺي ڪري لوڏو ڏيان الله جسم عطر کي وٺي ڪري لوڏو ڏيان الله هٿن مبارڪ کي وٺي ڪري لوڏو ڏيان الله فرمائي جبريل اهو انداز پراڻو آ ڪپڙن کي لوڏي ڪري اٿائڻ انداز پراڻو آ، جسم عطر کي لوڏي ڪري اٿائڻ انداز پراڻو آ، جبريل جيڪي نوري پر ناتم آهي محمد مصطفيٰ جي قدمن مبارڪ سان لائڻ تنهنجو ڪم آ، مهٽڻ تنهنجو ڪم آ، محمد کي مان الله پيو جاڳايان. چم چم ڪي تليان، چم چم ڪي تليان، چم چم ڪي تليان، سائين نون جڳايا، چم چم ڪي تليان، سائين نون جڳايا، جبريل رب دا پيغام لايا، چم چم ڪي تليان. ڏاڍا تو سبحان الله امام الانبياء محمد مصطفيٰ سجاڳ ٿيا واقعي جي تفصيل ۾ مان ڪونه پيو وڃان امام الانبياء محمد مصطفيٰ جو سفر جاري ۽ ساري آ پاڪ نبي امام الانبياء جڏهن يثرب واري جڳهه تي آيا امام الانبياء ٻه رڪعت نماز نفل پڙهي آ مان وعظن ۾ چوندو آ مڪو مڪرمه تڏهن بڻيو آ مدينو منوره تڏهن بڻيو آ مڪي ۾ محمد ڄميو آ مديني ۾ محمد گهميو به آ ته آرامي به آ. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا پر مدينو ته من تان لهي ئي نٿو. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا پر مدينو ته من تان لهي ئي نٿو. ڏاڍا چئو سبحان الله امام الانبياء محمد مصطفيٰ سير ڪندا ڪندا انهي جڳهه تي آيا بيت المقدس ۾ آيا جتي الله تبارڪ و تعالي سوا لک نبي محمد مصطفيٰ جي استقبال ۾ به آيا ها. الله اڪبر ڪبيرا جڏهن ٽيم نماز جو آيو جبريل عرض ڪندو پيو آ الله ڪهڙي نبي جي چيچ پڪڙي ڪري مصلي تي بيهايان الله جنت جو وڪيل نبي آدم به بيٺو آ الله ڪنهن کي بيهايان الله جنهن سان تون ڪوهه طور تي ڳالهايو آ موسيٰ ڪليم الله به بيٺو آ الله جنهن جي ايڙن مان تون زمزم وهايو آ اسماعيل نبي به بيٺو آ الله جنهن جي حسن کي تون ساراهيو آ يوسف نبي به بيٺو آ الله ڪهڙي نبي جي چيچ پڪڙي ڪري مصلي تي بيهايان الله فرمائي جبريل اها اڄ توکي چيچ پڪڙڻي آ جنهن چيچ اشارو ته زمين تان ڪيو هو پر چنڊ کي ٽڪر ڪيو هو ان هستي جو نالو محمد آ. چئو نه سبحان الله امام الانبياء سوا لک نبين جي امامت ڪرائي آ انهي ٽيم تي الله تبارڪ و تعالي دنيا کي ميسيج ڏنو آ ٻيا نبي انبياء محمد مصطفيٰ امام الانبياء ڏاڍا چئو سبحان الله پاڪ نبي امام الانبياء سمورن نبين کي امامت ڪرائي آ امام الانبياء محمد مصطفيٰ جو اڳتي سفر هليو آ الله اڪبر ڪبيرا مان وعظن ۾ چوندو آ ست زمين هيٺ محمد مٿي ڪائنات هيٺ محمد مٿي ڪعبة الله هيٺ محمد مٿي جن هيٺ محمد مٿي ملائڪ هيٺ محمد مٿي بيت الله هيٺ محمد مٿي بيت المعمور هيٺ محمد مٿي تحت الثريٰ هيٺ محمد مٿي عرش معليٰ هيٺ محمد مٿي سدرة المنتهيٰ هيٺ محمد مٿي آ ڪائنات ئي هيٺ آ جو محمد مٿي آ. چئو نه سبحان الله مفتي شفيع صاحب رحمة الله عليه پنهنجي معراج واري واقعي ۾ عجيب جملا لکيا الله اڪبر ڪبيرا جڏهن امام الانبياء زمزم جي پاڻي سان وضو ڪيو هو پير مبارڪ ڌوتا هوندا جڏهن نعلين مبارڪ پائي امام الانبياء جبريل سان گڏ هليا هوندا ته آلي جتي مبارڪ مٽي جا ذرڙا به لڳا هوندا امام الانبياء محمد مصطفيٰ ته مٿي آ نعلين مبارڪ به مٿي آ جيڪا محمد مصطفيٰ. مصطفيٰ جي نعلين مبارڪ سان مٽيء جا ذرا لڳل ها، انهن جو به مقام مٿي آ. چئو نه سبحان الله. توهان اسان کي معراج مان ڪهڙا سبق پيا ملن؟ الله اڪبر ڪبيرا. مان تفصيل ۾ ڪونه پيو وڃان. هي اهو مهينو آ، ان مهيني ۾ امام الانبياء محمد مصطفيٰ جو معراج آ. معراج جو ذڪر ڪاٿي آ؟ قرآن ۾ آ. هڪڙو دوست مان کي ڪنهن جڳهه تي پرچي لکيائين، چي مولانا، چي محمد مصطفيٰ جتي سميت جو سير ڪيو آ، جتي سميت معراج ڪيو آ، ڪاٿي آ قرآن ۾ ذڪر؟ ڏيکار ته سهي. مان چيو ڳالهه ته ٻڌ، موسيٰ نبي ڪوهه طور تي رب ڪريم سان ڳالهائيندو، الله پاڪ جملا چيا، فاخلع نعليک، موسيٰ پاڪ جڳهه تي آيو آ، پنهنجي جتي لاهه، هي ڪتاب ڪنهن جو آ؟ هي قرآن محمد جو آ، ذڪر موسيٰ نبي جي جتي لاهڻ وارو ڪاٿي آ؟ محمد جي قرآن ۾ آ. جيڪڏهن الله تبارڪ و تعاليٰ امام الانبياء کان ان سير سفر ۾ جتي لهرائي آ ته محمد جي قرآن ۾ ته ذڪر ناهي. موسيٰ نبي کان الله جتي لهرائي، قرآن ته محمد جو آ، موسيٰ نبي جو ته ڪتاب ڪونهي، پر ان موسيٰ نبي جي جتي لاهڻ وارو ذڪر محمد جي قرآن ۾. جيڪڏهن محبوب محمد ڪريم کان الله تبارڪ و تعاليٰ ان سير سفر ۾ جتي لهرائي آ ته ڪاٿي آ قرآن ۾ ذڪر؟ جيڪڏهن ذڪر ناهي پوء توکي ڳالهه مڃڻي پوندي، محمد مصطفيٰ جتي سميت عرشن جي سير تي ويو آ. چئو نه سبحان الله، ڏاڍيان ٿو سبحان الله. يوسف جو حسن مشهور آ، ٿي زليخا ڏسي مجبور آ، ٿي زليخا ڏسي مجبور آ، پر منهنجو نبي ٻي ذات آ، جت عاشق ڪل ڪائنات آ، جت عاشق ڪل ڪائنات آ. مين شهر مديني ويسون، مين رو رو حال سڻيسون، مين شهر مديني ويسون. ڏاڍيان ٿو سبحان الله. الله تبارڪ و تعالي امام الانبياء محمد مصطفيٰ جي معراج جو ذڪر قرآن ۾ ڪيو آ. کول الله جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله، باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. چئو نه سبحان الله. هي اهو مهينو آ، نبي جو معراج به آ، ۽ هن مهيني ۾ حضرت علي جي ولادت به آ. چئو نه سبحان الله. ۽ هن مهيني ۾ حضرت امير معاويه جي وفات به آ. مان کي هڪڙو دوست پيو چوي، چي مولانا امير معاويه جو شان توهان هن مهيني ۾ بيان ڪندا آهيو، امير معاويه ته اهو صحابي آ جنهن علي سان جنگ جوٽي آ. مان چيو ڳالهه ته ٻڌ، ها جنگ جوٽي آ، علي ۽ امير معاويه جو پاڻ ۾ جهيڙو ته ٿيو آ، اها ڳالهه مان به مڃيندو پيو آهيان، پر نه نه نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، ڀائرن ۾ جهيڙو به ٿيندو آ، علي به پاڪ، امير معاويه به پاڪ، پاڻ ۾ چو ٻئي ڀائر آ، جهٽ جو جهيڙو آ، ٻنهي جون دليون پاڪ. مان وعظن ۾ چوندو آ، اوهان کان پڇندو پيو آ، جي ڪڙمي پاڻ ۾ وڙهن، راهڪ پاڻ ۾ وڙهن، جهيڙا سردار ڪندا، جي سردار وڙهن، جهيڙا قيد ڪير ڪن، جو صلح ڪير ڪرائيندا، اڃا مٿيان سردار ڪرائيندا. صحابه هن امت جا سردار، صحابه هن امت جا رهبر. مان وعظن ۾ چوندو آ، جي محمد جي صحابه کي ڪوڙو چوندين ته نبيء جي نبوت جي دعويٰ ڪوڙي ٿي پوندي، ڇو ته امام الانبياء محمد مصطفيٰ جي نبوت جا گواهه محمد جا صحابه. هن امت جا صحابه سردارن ته اهو توهان اسان کي فيصلو جو حق ناهي. بهرحال هيڏي ڪونه ٿا وڃون، ٽيم ڪافي ٿي ويو، مان کي ڪٿي پهچڻو هو، جيڪو مان ڳالهايو توهان ٻڌو. الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. اري مالي نه the گالي، هم ني بگاڙا هي ڪيا تيرا، يي چمن هي سير ڪرني ڪا، نه گهر تيرا نه گهر ميرا، وما علينا الا البلاغ.